السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش ہو؟ تکڑے ودے وے؟ میں ہاں ماہر زوہیب، تے اگر تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل ماہر زوہیب ولاگ۔ اڄ اساں آئے ودے اپݨی زمین تے، ذرا کرم شرم ݙیکھو، ہوائی ہے تاں مہینے نال کرم ساری اڳی لیٹ ڳئی ہے۔ اے ݙیکھو۔ اے ہݨ ذرا کٹاں ویلے ذرا بندہ اوکھا تھیسی۔ بقایا اڄ ماحول اچھا ہے، موسم ہی اچھا ہے، کافی انجوائے والا موسم ہے۔ اڄ دا روز ہے، بالکل تنگ ہی کائنی کیتا، ٹائم گزر ڳئے، اڄ دا تاں پتہ ہی نہیں لڳا۔ بقایا ہݨ کھڑے ہیں ذرا اتھے، اچھی ہوا ہے، تازہ۔ سراج اڄ توں ڈھلا ڈھلا ہے۔ ویورز، او جج میرے یار دی اڄ طبیعت خراب ہے، اے شودا بالکل بالکل ناساز ہے، ڈھلا ڈھلا تھیا کھڑے۔ بقایا ہݨ اتھے ذرا جھٹ کھڑتے ہیں، تازہ ہوا جھلیندے ہیں، ول اتھوں جیویں ویندے ہیں، ول اڳلا ماحول جیہا ہوسی، او ول اساں ول ݙکھیندے ہیں۔ ویورز، تہاکوں اڄ اساں کالونی دی چھت دا ماحول ݙکھیندے ہیں، لیبر کالونی دا ذرا ٹائٹ ماحول بݨیا پئے، ول روزے the time we تھیوݨ والا، تقریباً 30، 40 منٹ آندے پئے، اتے ول آ ڳئے اساں، ہوا ہی ٹھڈی اڄ، موسم ہی ٹھڈا ہے۔ سویر تو چار میں کہ ویوراں سامݨے تاں پچھوں، انہاں کوں تاں پتہ لڳے بھئی ہک ٻئے دا پچھ کے طبیعت دا کوئی۔ ہاں، صحیح ہے، انہاں کوں ماحول ݙکھا نا، میں ݙکھاواں۔ اے ݙیکھو ویورز، او غروب آفتاب ݙیکھو۔ لہندا پئے، ٹائم ہووݨ والا ہے بس۔ بقایا ماحول ݙیکھو تساں کالونی دا۔ اے فینٹاسٹک ماحول۔ بقایا حالی اساں اتھے ہی ٻیٹھے ہیں۔ ہوا ٹائٹ ہے، بقایا جیویں نکلدے ہیں، ول ماحول ݙکھیندے ہیں۔ بس آ ڳئے اساں اتھے، ذرا روزہ کھول کے تے جج کول آئے ٻیٹھے ہیں، ذرا ویندے پئے چوک تے، جاز ایزی کیش کراویں، پیسے بھیجݨے کݙاہیں۔ ول ویندے ہیں چوک تے کہ ماحول ہے۔ اڄ تاں سارا موسم ہی ٹھڈا ہی رہ ڳئے، بارشاں آندیاں رہ ڳئیاں، ول ٻاہر نکل کے تہاکوں ماحول ݙکھیندے ہیں۔ آؤ چا جلوں۔ اوئے آ ونڄ بس کر، تیݙا چارج ہی نہیں مکدا، ہک تاں ایندا چارج تھیندا پئے، پتہ نہیں کیہو جیہا موبائل ہے، ہر ویلے ݙیکھ، جس لے ݙیکھو پن ہی کوں پچھوں لڳی پئی ہے چارج۔ آئی فون ہے، آئی فون۔ آئی فون 15 پرو میکس۔ چل جل جلوں، ماحول تہاکوں ݙکھیندوں۔ اس ٹائم اساں آئے ٻیٹھے ہیں آپݨے یار محبوب موٹے کول، آپݨے ایڈیٹر صاحب کول، کافی ݙینہہ تھی ڳئے ساکوں ملا کائنی، نظر ہی نہیں آیا۔ سݨا بھئی، کیویں ودیں؟ طبیعت صحت ٹھیک ہے؟ گزارا کریندے پئے۔ یار، آہدن توں آپ کمپیوٹر گھن آیا ہاویں، او کدے؟ ماحول the computer, ماحول دا۔ اوکے، کیہو جی ہے؟ بس تے کیا ݙساں کہ گھا کھاندے۔ ڈیلی دا کتنا کھا ویندا ہے؟ ہیں؟ نہیں، پہلے گھا کھاندے، ہݨ ٻیر وغیرہ ہی کھا کے۔ اچھا۔ اوکے۔ اے بس پہلا بندہ ہے جیں آپ کمپیوٹر گھن ہے، او گھا کھاندا کھڑا۔ ہݨ تساں سمجھ تاں ڳئے ہوسو۔ او مطلب ٻکری گھن ہے لیلی۔ او گھا کھاندی کھڑی ہے۔ ارادہ ہوندا ہی پیا کمپیوٹر دا۔ ارادہ کمپیوٹر دا ہی، تساں اے سوچو جوان کمپیوٹر گھنݨ کول پہلے 4K LED گھن آیا ہی۔ 32 انچ دی ہے۔ جی ہاں۔ اے ݙیکھو، اے چلدی پئی ہے۔ اے 4K LED چلدی پئی ہے۔ ہݨ عنقریب اے فور سیل کیتے، اگر تساں کہیں گھنݨی ہووے تاں ضرور ݙسائے۔ ایویں ڈیٹیل ایندی فل ہے، 1 MS ہے بھائی، اللہ دا بندہ۔ فل گیمنگ کیتے، یعنی گیمنگ کیتے کیتی ہے بس۔ اچھا۔ بس ارادے ایسا بݨائی کہ میں گیمنگ وغیرہ کریسوں، یوٹیوب چلیسوں۔ ہاں۔ لیکن بس ابو نے آکھیا کہ ٻکری گھن۔ او ٻکری گھدی ہے۔ گھا کھاندا بجلی پیندی پئی ہے، او گھا کھاندی کھڑی ہے۔ چلو کوئی نہیں، اے ول تھیندا رہندا ہے۔ ہاں، 1 MS ہے بھائی، اللہ دا بندہ جا کے نہیں ݙسے، صحیح ریٹ تے لے لیسوں۔ ویورز، اگر تہاکوں پسند آوے، 4K VIP LED ہے، رزلٹ ہی ٻہوں اچھا ہے، تہاکوں پسند آسی۔ اگر تساں کہیں گھنݨی ہووے تاں ضرور رابطہ کرائے۔ بقایا اساں اتھوں چلدے ہیں، موٹے نال گپ شپ ہی لا گھدی ہے، ول تہاکوں ملدے ہیں۔ ویورز، اساں آ ڳئے اتھے واپس، اتھے ہݨ اساں ٻہسوں جھٹ گیم شیم کھیݙسوں، کوئی شغل میلہ لیسوں، ول سم پوسوں، سویر ول سیر کریسوں۔ بقایا اڄ دا ولاگ اساں اتھائیں اینڈ کریندے پئے ہیں۔ اے سارے چھوٹے چھوٹے ولاگ ہوندن، کیونکہ رمضان ہے، کݙاہیں ونڄ نہیں سڳدے، روزہ ہوندا ہے، کݙاہیں پھر ٹر ہی نہیں سڳدے، تہاکوں ماحول ہی نہیں ݙکھا سڳدے۔ بقایا تساں لائک، سبسکرائب، کمنٹ ٹھوک ݙیوے۔ اوکے ہو ڳیا، اللہ حافظ۔